ka sa pagtitipon nito. وفي 4 جوائز لمن صلى على النبي عليه الصلاة والسلام. ورد في الحديث أن من صلى عليه صلى الله عليه وسلم عند أحمد وغيره صلاة صلى الله عليه 10 صلوات بها وكتب له 10 حسنات ومح عنه 10 سيئات ورفعه 10 درجات. 10 حسنات تكفير 10 سيئات رفع 10 درجات. صلى عليك الله، الله يصلي عليك. متى يصلي عليك الله؟ إذا صليت على النبي صلى الله عليه وسلم. يعني صلاة من الله واحدة أحسن من بقية عمرك لو استمر عمرك إلى يوم القيامة، وأحسن من كل عملك لو استمر عملك إلى يوم القيامة. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. At mayroong mga 4 na gantimpala para sa mga patuloy ang dila niya na sinasabi ang sallallahu alaihi wasallam pag nadidinig ang pangalan na Muhammad sallallahu alaihi wasallam. Ano yung 4 na ito? 10 mga hasanat ibibigay sa iyo, isusulat ni Allah subhanahu wa ta'ala. 10 mga kasalanan mo ay buburahin ni Allah subhanahu wa ta'ala. 10 darajat itataas ni Allah subhanahu wa ta'ala ang antas mo 10 times, at si Allah subhanahu wa ta'ala mismo ay magbibigay ng 10 الأول نسيت الرابع 4 حسنات درجات سيئات والرفع 10 درجات. أيوة درجات حسنات وسيئات والرابع والله يصلي عليك 10 صلوات. At si Allah mismo subhanahu wa ta'ala ay magbibigay ng dua para sa iyo o karagdagang gantimpala na 10 times. أبشركم